سویر صاحب شکریہ ادا کوما بے دا اورنگ پیر صاحب شکریہ ادا کوما بے دا عارف خان شکریہ ادا کوم دے ٹوڈو شکریہ ادا کوما چمنگار زگی کے پروگراموں نہ کو ہر زگی کے چکن دے منگا پروگرام دے زورز تا سے تم پتہ دار چا تا پتہ دے چمنگ دا پروگراموں نہ کو خو زمنگا نور سا مسخد نشتا مسخد ام دا دے چا اللہ پاک یوزوان رئیس تلے دے آغت ویلکی گی عمران خان صاحب او دا زما استا سی دا پیدی دا پار رئیس تلے دے پیدا سا دا زمنگا استا سی دا غریبانانو مرستا دے زمنگا استا سی دا غریبانانو آواز دا نو دا منگا او تاسی لدا پا کار دی چه منگا او خود آغا وازو اوچاد کو کنه زکا چه آغا زمنگا او تاسی مشر دی لیدر دی منگا او تا مشر ویو منگا او تا لیدر ویو آغا دیر رشتون سڑه دی نو منگا او تاسی لخوم دا پا کار دی چه دا آغا واز خود اوچاد کو کنه بلا خبر در تا دا کو ما چار چا تا دا پتا دا چه دو اوٹو نو تیم را روان ده رو را دو اوٹو نو تیم را روان ده نو منگ او تاسی لدا پا کار دی چه منگ او تاسی من دیتر لیو شپه او کور پا کور وگرزو